ئەي پېقىر ئۇيغۇر، ئويغان، ئۇيقۇڭ يېتەر. سەندە مال يوق، ئەمدى كەتسە جان كېتەر. بۇ ئۆلۈمدىن ئۆزۈڭنى قۇتقازمىساڭ، ئاھ، سېنىڭ ھالىڭ خەتەر، ھالىڭ خەتەر. ئەسسالامۇئەلەيكۇم دوستلار، ياخشىمۇسىلەر؟ مېنىڭ ئىسمىم سۈھەيبە. بۈگۈن سىلەرگە مۇشۇ قالتىس شېئىرنى يازغان ئابدۇخالىق ئۇيغۇرنى تونۇشتۇرۇپ ئۆتمەكچىمەن. تالانتلىق شائىر ئابدۇخالىق ئۇيغۇر ئابدۇراخمان ئوغلى 1901-يىلى 2-ئاينىڭ 9-كۈنى تۇرپان شەھىرىدە سودىگەر ئائىلىسىدە تۇغۇلغان. ئۇنىڭ ئائىلىسى ئۆز دەۋرىگە نىسبەتەن مەرىپەتلىك ئائىلە ئىدى. ئابدۇخالىق ئۇيغۇر 5 يېشىدىلا ساۋادىنى چىقارغان بولۇپ، 12 ياشلارغا كەلگەندە دىنىي مەكتەپتە ئوقۇپ، ئەرەب-پارس تىللىرىنى ئۆگەنگەن ۋە كلاسسىك شائىرلارنىڭ ئەسەرلىرىنى ئوقۇشقا باشلىغان. 1916-يىلى چوڭ دادىسى مىجىت ھاجى سودى رۇسىيەگە بارغاندا، ئۇمۇ بىللە بېرىپ رۇسىيەنىڭ چيەمى شەھىرىدە رۇس تىل-يېزىقىنى ئۆگىنىدۇ. تۇرپانغا قايتىپ كەلگەندىن كېيىن، تۇرپان يېڭىشەھەردىكى شۆتاڭغا كىرىپ، خەنزۇ تىل-يېزىقىنى ئۆگىنىدۇ ۋە ئەلا نەتىجە بىلەن مەكتەپنى تاماملايدۇ. بۇ جەرياندا ئۇ خەنزۇ كلاسسىك ئەدەبىياتى بىلەن تونۇشۇپلا قالماي، ھازىرقى زامان ئەدەبىياتى توغرىسىدىمۇ مۇئەييەن ساۋاتقا ئىگە بولىدۇ. ئەنە شۇ مەزگىللەردىلا ئابدۇخالىق ئۇيغۇرنىڭ ئىدىيەسىدە فېئودال كونىلىققا، خۇراپانلىققا ۋە نادانلىققا قارشى تۇرۇپ، ئىلىم-پەننى ئومۇملاشتۇرۇش ئارقىلىق جەمئىيەتنى ئۆزگەرتىش غايىسى تۇغۇلغان. 1923-يىلى ئابدۇخالىق ئۇيغۇر، مەسئۇد مۇھىتى قاتارلىقلار بىلەن بىرگە ئىككى قېتىم سوۋېت ئىتتىپاقىغا بېرىپ، يەنە 3 يىل ئىلىم تەھسىل قىلىدۇ. بۇ جەرياندا ئۇ پۇشكىن، لېرمونتوف، تولستوي ۋە گوركىي ئەسەرلىرىنى ئوقۇپ، رۇس ئەدەبىياتى بىلەن تونۇشىدۇ. شۇنداقلا ئۆكتەبىر ئىنقىلابى غەلىبىسىنى ئۆز كۆزى بىلەن كۆرۈپ، نەزەر دائىرىسىنى كېڭەيتىدۇ. 1926-يىلى ۋەتەنگە قايتىپ كېلىپلا يېڭىچە ئىلىم-پەننى تەرغىب قىلىپ، خەلقنى ئويغىتىش ئۈچۈن گېزىت-ژۇرنال نەشر قىلىشقا ھەرىكەتلىنىپ، تۇرپانغا باسما زاۋۇتى قۇرۇشنى تەشەببۇس قىلىدۇ. لېكىن ئەكسىيەتچى مىلىتارىست ياڭ جيېشىڭ ھۆكۈمىتى بۇنىڭغا يول قويمايدۇ. شۇنىڭدىن كېيىن ئابدۇخالىق ئۇيغۇر تۇرپان ئاستانىدىكى مەسئۇد مۇھىتى، پىچاندىكى ئىسكەندەر خوجا قاتارلىق كىشىلەر بىلەن 1927-يىلى ئاقارتىش ئۇيۇشمىسى نامىدا بىر مەكتەپ جەمئىيىتى قۇرۇپ، ئايىنە توپلاپ، تۇرپان يېڭىشەھەردىكى نىياز سەمپۇڭ دېگەن كىشىنىڭ قورۇسىدا بىر يېڭى مەكتەپ، كېيىنكى يىلى يېڭىشەھەر ئاقسارايدا ھۆرىيەت مەكتىپى، كوناشەھەر جەنۇبىي قۇۋۇتقا يەنە بىر مەكتەپ ئاچىدۇ. بۇ دەۋردە ئابدۇخالىق ئۇيغۇرنىڭ ئىدىيەسىدە زور ئىلگىرىلەش بولىدۇ. ئۇنىڭ شېئىرلىرىدىكى چوڭقۇر سىياسىي مەزمۇن، ئۆتكۈر ئىسيانكارلىق سادالىرى ھەتتا ئەينى دەۋردىكى مۇستەبىت ھاكىمىيەتنى ئەندىشىگە سالىدۇ. ھۆكۈمەت ئۇنىڭ شېئىر يېزىشىدىن، خەلقنى ئۇنىڭ شېئىرلىرىنى ئوقۇشىدىن چەكلەيدۇ. ئۆز غايىسى يولىدا تىز پۈكمەس روھقا ئىگە ئابدۇخالىق ئۇيغۇر 1932-يىلى 11-ئايدا ئويغان، ئاچىل دېگەن شېئىرلىرىنى ئاق رەختكە چوڭ خەتلىك قىلىپ يېزىپ، كوچىلارغا چاپلاپ، ئەكسىيەتچى ھۆكۈمەتنىڭ ھەيۋىسىگە تاقابىل تۇرىدۇ. 1932-يىلى 12-ئاينىڭ بېشىدا تۇرپان ۋە قۇمۇلدا دېھقانلار زۇلۇمىغا قارشى قوراللىق قوزغىلاڭ كۆتۈرىدۇ. قۇمۇل دېھقانلار قوزغىلىڭىنى باستۇرۇشقا بارغان شېڭ شىسەي 1933-يىلىنىڭ بېشىدا ئۈرۈمچىگە قايتىشىدا تۇرپانغا كەلگەندە، ئابدۇخالىق ئۇيغۇر ۋە ئۇنىڭ بىر قانچە سەپداشلىرىنى دېھقانلار قوزغىلىڭىنىڭ مەنىۋى تەرغىباتچىسى دەپ قاراپ تۇتقۇن قىلىپ، تۈرمىگە تاشلايدۇ. جاللات شېڭ شىسەي 1933-يىلى 3-ئاينىڭ 13-كۈنى ئۇنى سەپداشلىرى بىلەن قوشۇپ، تۇرپان شەھىرىنىڭ يېڭىشەھەر قارىخانا مەسچىتىنىڭ ئالدىدا قەتلى قىلىدۇ. ئابدۇخالىق ئۇيغۇرنىڭ بوينىغا قىلىچ تەڭلەنگەندىمۇ، دۈشمەنگە باش ئەگمەي، باتۇرلارچە كۆكرەك كېرىپ، خەنزۇچە، ئۇيغۇرچە يالقۇنلۇق نۇتۇق سۆزلەيدۇ. بوينىغا قىلىچ ئۇرۇلغاندا، «ياشىسۇن ئەركىنلىك! ياشىسۇن ئازادلىق!» دەپ ياڭراق شوئار توۋلاپ، قەھرىمانلارچە قۇربان بولىدۇ.